الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Sipara number 10. Sipare dana wa'lamu. Surat number 9. Surat dana. Surat at-Taubah. Safa number 177. Sipare dater maruku. Surat jasad maruku. Ruku ja ayat enterang. Ayat number 7. Bismillahirrahmanirrahim. Qul anfiqu taw'an aw karhan lan yutaqabbala minkum innakum kuntum qawman fasiqin. Qasas ayat number 18. أعوذ بالله من الشيطان الرجيم. Sipara number 20. Sipare dana. Amman khalaq. Safa number 309. Sipare da 5 maruku. Surat da 2 ruku. Ruku ja ayat 9. Ayat number 18. Bismillahirrahmanirrahim. Fa'asbaha fil madinati khaifan yatawaqqabu fa'idhal ladhi Musa farighan. Fa'asbaha fil madinati khaifan qala rabbi ودخل المد ولما بلغ فرددناه إلى أمه. بسم الله الرحمن الرحيم. تبارك اسم ربك ذي الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان. متكئين على رفرف خضر وعبقري حسان. فبأي آلاء ربكما تكذبان. لم يطمثهن إنس قبلهم ولا جان. حور مقصورات في القيام. فيهن خيرات حسان. فيهما فاكهة ونخل ورمان. فيهما عينان نضاختان. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن شر حاسد إذا حسد. ومن شر النفاثات في العقد. ومن شر غاسق إذا وقب. من شر ما خلق. قل أعوذ برب الفلق. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أليس ذلك بقادر على أن يحيي الموتى. فجعل منه الزوجين الذكر والأنثى. ثم كان علقة فخلق فسوى. ألم يكن نطفة من مني يمنى. أيحسب الإنسان
أعوذ بالله